ناظرين ضلعي شڪارپور جي تعلقي هيڊ ڪوارٽر لکي غلام شاهه مان اوهان کي اهم خبر پيا ڏيون ته پاڪستان ميڊيڪل ايسوسيئيشن لکيء پاران گورنمينٽ اسپتال لکيء ۾ D H O doctor Nadir Ali Panhwar جي مان ۾ الوداعي ۽ نئين آيل D H O doctor Irshad Ahmed Sarki جي آجياڻي واري گڏيل تقريب منعقد ڪئي وئي آهي. تقريب ۾ اڳوڻي D H O doctor Nadir Ali Panhwar, موجوده D H O doctor Irshad Ahmed Sarki خصوصي طور شرڪت ڪئي آهي. لکي اسپتال جي M S doctor Khadim Hussain Bhatti, P M A Lakki جي صدر ڊاڪٽر سميع الله ميمڻ جي ميزباني ۾ منعقد ٿيل هن خصوصي تقريب ۾ doctor Ehsan Shaikh, doctor Zaheer Shams Bhutto, district focal person doctor Asghar Mehar, doctor Fayaz Ahmed Lohar, doctor Parvez, staff nurse Zulekha Abro, nursing officer Anwar Ali Mehar, Wazir Ali Mehar, Nasrullah Panhwar, Maqsood Ahmed Jamro سميت لکي اسپتال جي ميل فيميل اسٽاف وڏي تعداد ۾ شرڪت ڪئي. تقريب ۾ آيل معزز مهمانن جو گلن جي ورکا سان شاندار استقبال ڪيو ويو جڏهن ته مهمانن کي گلن جي ڪنڊن سان گڏ سنڌ جي سوکڙي ٽوپي ۽ اجرڪ جا تحفا پڻ پيش ڪيا ويا. جي ناظرين اها اوهان کي اهم خبر پيا ڏيون لکي غلام شاهه مان جتي پاڪستان ميڊيڪل ايسوسيئيشن لکي پاران گورنمينٽ اسپتال لکي ۾ جيڪو ڊي ايڇ او آهي ڊاڪٽر نادر پنهور جيڪو هاڻي ريسنٽلي رٽائرمينٽ جن حاصل ڪئي آهي ان جي مان ۾ الوداعي پارٽي منعقد ڪئي وئي آهي ۽ ان تقريب جي اندر جيڪو نئون آيل ڊي ايڇ او آهي ڊاڪٽر ارشاد احمد سرڪي ان پڻ خصوصي طور شرڪت ڪئي آهي.